Yo l'équipe, salam alaikum, j'espère راكم bien. On se retrouve pour le test تاع كليك تاع Red Dead Redemption مع مينا. Salut, أنا تانيك راني فرحانة اليوم parce que je vais faire un test pour une première fois. ما تخزرش فيها. C'est la première fois que tu testes un jeu. Ouais, test un jeu, oui. Il faut une première fois à tout, hein, لازم. Donc on a دايرين test تاع Red Dead Redemption 2 et non pas le 1. C'est une série c'est deux jeux qui a été très attendu تاع Rockstar, voilà, après GTA. Ben non, GTA c'est la base de tout. Donc, petite particularité تاع اليوم c'est que مينا ما تعرفش تلعب هاد لي جو. كيفاش نفهمكم؟ تما لا باز ما عندهاش. باغ اكزومبل نعطيكم ان اكزومبل. مينا كيفاش وشنو هي القفله باش نسرقوا طوموبيل في جي تي. قفلة. فوالا ما على بالهاش. فوالا باسكو كاين دي باز. هي القفله سي تريونغ باش تسرق طوموبيل في جي تي. باغ كونطخ على بالي كيفاش يوليو للور. بيان سي بيان. دونك واش راح نديرو؟ راح نلعب نكسبليكي لها شويه او ميم طون نحكي لكم على الجو ومينا ثاني تحكي لكم على الجو باسكو قرعت جيت شويه هي ما لعباتوش فوالا ترافاي تاع جورناليست سي بو Donc voilà, donc on se retrouve Far West. Voilà. Donc الحكاية تاع Red Dead Redemption 2 صرا 12 سنة قبل Red Dead Redemption 1. فوالا نتبعوا توجور الكليكة تاع دوتش وصحابو دون البرا دروا تاعو ارثور اللي هو البيرسوناج برينسيبال. دونك رانا en 1899 normalement 1899 ولا 89 ما على باليش دوك ما نشوفوا. دونك صرا ان براكاج فوالا الكليكا تاع دوتش داروا ان براكاج مي البراكاج سي مال تورني فوالا اون غرو دوكا راهم جبدوا روحهم في الجبال تاع لو نور وراح يعيشوا وحدهم ويسيو يسلكوا راسهم والدوله تجري موراهم وكذا انت تجري وانا نجري وراك تعرف واي والله. دونك شابيتر 1 نبداو ليتس دو ات اون غرو فوالا هاي ليك انا مع ارثور. دونك on doit suivre هذاك لو بتي. اكزاكتومون دونك هذاك لو بتي سيركل هاد عندك بون نفهمك لا باز دوك لازم نفهموا لا باز على الجو فيديو. فكرتني شحال كنا نلعبوا طوموبيلات تاع لاكورس. طوموبيلات تاع لاكورس فوالا. دونك اون غرو بون عندك لا ماب لتحتها هذيك العفسه الصفراء يفوت تبعيها هذيك العفسه الصفراء هذا صاحبك هذا اللي هو الهيكا. دونك فوالا اكس هاي اللي كيما يقول لك مانتوني اكس باش تجري. دونك لا باز دي باز هذه هي بور فيغ ان سبرينت تسمى في لي جو فيديو ستاندار تقعد تعبز على كروه هذه نورمال. اي فوالا عندك العود دونك عندك هذا العود والعود لا بارتيكولاريتي تاع هذا الجو دوك نمدك تبداي تلعبي انت سي اوكي باغ اكزومبل تجري وتمانتوني لازم تمانتوني الريتم كاردياك تاع العود ديالك. صح هذه هي العفسه هذه هي لا بارتيكولاريتي تاعها باسكو ما هذيك كيما دوكا كي تشوفه يجري نعبز على كروه يبدا يجري نزيد نعبز يبدل الريتم ايتترا ايتترا نمدك تلعبي هاكي تفضلي وبداي فازي. اكس صح. وي اكس فوالا. فرانشمون جو جير الحمد لله هاكي تجري برك بور لانستون مازال ما صراتش عفسه زعما دوكا كبيره ولا سافا بصح كوميم واش عجبك في هذا الجو سيك خدموه جوسكو موان دو ديتاي. شوفي باغ اكزومبل لا فيزيك تاع الجو شوفي لي تراس دو با تاع لو اسمو تاع لو شوفال شغل الماكياج. عاودي دوري الكاميرا تعرفي كيفاش دوري الكاميرا. الكاميرا نو كومون بيان سور ما تعرفش كيفاش دوري الكاميرا فوالا. شوفي لي تراس دو شوفال من اللور قاعدين ما نحاوهمش ما تنحاوش هذه يعيطوا لها لا فيزيك تاع الجو خدموها دون لي موندر ديتاي. دونك لا فيزيك تاع الجو بون صراو كالكو بروبليم باسكو سي سا ريست توجور ان جو مي الا ما كدبنيش فوالا اون غروسو مودو الا ما كدبنيش ربي سي لو جو كي ا اون فيزيك كي se rapproche le plus de la réalité. C'est entrecoupé entre des séquences cinématiques ou des séquences jeux واش يدخل اكثر تسمى البنادم في الحكايه تسمى تولي ما نقولكش tu t'attaches au personnage mais تفهمي الحكايه بيان. Il y a une troisième personne qui est arrivée. جا ميكا جو بونس. جا نورمالمون اذا شفيت هنا تروحوا تحوسوا على واحد صاحبكم نورمالمون. انت ما تجيش معانا. سي اون بلاغ مينا. وي. بون on coupera ça en montage شوفي. دونك شوفي ميم شوفي لا طومبيت دو نيج وفاش العفسه اللي قلت لك مقبل تاع لو شوفال سي كو ومع ذاتك او فور اي ميزور تقدري تبدلي لي شوفو سي نورمال كيما في جي تي ا كيما دون ان جي تي ا في بلاصه لي شوفو كاين فوالا الله يحفظك اي لو شوفال يفو تلتهي به صادير كو باغ اكزومبل كي تكوني تجري اذا تشحطيه بزاف فوالا تو سامبلومون يسعف الانرجي تاعو تحبط
il faut تعرفي تجيري الريتم كاردياك تاع العود ديالك ما يحبسلكش اون بلان ميسيون باسكو كاين دي فوا وين يحبس اون بلان ميسيون وين يعيا فوالا اون اوتر بلاك qui sera coupé en montage inchallah. Non, qui sera vraiment coupé. Ou Tsara كيما les autres GTA. Donc c'est une vue à la troisième personne. D'accord. يعني يطلعهم TPS. Third person shooter. Yeah. Ça va, il fait son connaissance. Ça va aller, c'est la vie. Il a قدامك noob, mais ça va. Ça va quoi. En plus كاين défilement تاع les saisons. Au fur et à mesure jeu كي تلعبوا قد ما par exemple هاد لا زون يروح الثلج ويعاود يولي دونك سي اون طون ريال فيه اون ماب تاع 23 كيلومتر كاري كوميم 23 ولا 25 كيلومتر كاري مكلاسيا جو بونس لا 10e ولا 9e ماب في كاع لي فوالا في كاع لي جو لي بلو غروند ماب Non, mais خدموها bien. Après, j'ai envie de te dire que le jeu Hada, bon, ما صرا والو, mais je dirais نعاود نلعبو rien que pour Non mais 5 ans. réalité. وانا هذه اللي تعجبني هاد لي باساج انتر جو اي سينيماتيك جو هاد الباساج هو اللي يعجبني لو بليس دونك هنا راح تبداو تيريو دوري من تبعين اصفر فوالا توجور سيغ النقطه الصفراء فاش عجبني فيه ثاني سي كو عاودوا داروا بيان لومبيونس تاع الفار ويست c'est-à-dire que dans les moindres détails تما شغل التحالف اللي كان كاين هذاك الوقت لو اسمهم لي غير دو كلان اللي كان كاين تما ils ont retranscrit bien bon c'est pas une histoire véridique mais تما الاحتكاك فوالا تما الاحتكاك اللي كان كاين تبعين النقطه الصفراء ما تقدرش تخدم العود تاعك باسكو انا نطاشي فيه tu vois تقدري ميم تكاريسي مي بون ماشي دوكا Ouais, c'est pas... Justement, mais parce que قد ما تكاريسي قد ما ديري له هاد العفايس يولي انتيك العود تاعك c'est-à-dire que il interagit معاك انا جو بونس ما نعرفش نمشي لا سمحوا لنا الله غالب ماشي يعني با تري كي تبقى قضيه جو فيديو اللي با فوالا هذيك كي تقعدي تعبزي على اكس اكسيليري شويه داكور باش تجوزي تسمى لي تروك ستاندار باش تجوزي باغ اكزومبل باش تصوتي تعبزي على pourquoi t'es parti حتى لهنايا فوالا تعبزي على كارو باش تجوزي وي سي دي باز هادوما ان باش تتخباي pourquoi mon ami qui est là-bas راهو محطوط هذاك دوك هو راهو سي لا ميسيون راح يحوس على العباد انا طبيعة الله خرج واحد ايوا كي قصر معاه جو سي فريمون انا مي on s'est perdu dans la tempête. En plus فيها ساشابا سي تاع لا ريبوتاسيون c'est-à-dire que قد ما tu fais des missions قد ما كاين دي ريبوتاسيون قد ما Cool. maintenir L1 فوالا L1 باش تخيري الارم تاعك عندك هذا المنيو وكي ديري هاديه تما الجو يحبس هادي سي ان تروك ستاندار اللي يصرا في لي جو بون Genre le pause. ايوا كشغل فوالا تجبدي الارم تاعك اون اي بري ا ديغيني On va tout dégainer. Voilà, je vais maintenir L2 pour viser. Avec L2. Vise la tête, frère. Bon, on fait viseur automatique, mais bon, on va le cost. Au tiré. Belle. بالك. ايوا طاح واحد. Donc voilà, ta. Ah, ça a dégénéré, hein. Tu peux pas allumer le feu في الدار هذيك. Non, quand même pas. Molotov, un truc comme ça. Bon, comme c'est un jeu à la troisième personne, donc à l'instar un Splinter Cell ou un truc du genre. C'est-à-dire كنشوفوا mais عنده normalement كاين une version في الفيرسيون بي سي اللي خرجت غير كيما. Ouais, effectivement. في الفيرسيون بي سي اللي خرجت غير كيما كاين ان باتش باش نديروه اف بي اس باش يولي كيما كول اوف دوتي باش تولي تشوف كيما كول اوف دوتي مي بون هذه بور لي زاماتور دو بي سي ندخلوا اي تبداي تفويي باش تبداي ترفدي لي زوبجي اون غرو هذه هي العفسه سي كو دوكا il faut survivre هكاك فوالا il faut survivre il faut تلقاي عفايس il faut تلقاي دراهم il faut وهاد العفايس فيو كو ارتور وصحابو راهم اور لا لوا دونك يكملوا فيها يكملوا في الرجله تاعهم يكملوا السرقه ويكملوا جوسكو بوين شحال نسبويليكم مي ليستوار شاب
l'histoire elle est vraiment belle. Elle est vraiment belle. Même qui تبع السينما même qui تبع les cinématiques تبع الحكايه شغل tu t'ennuies pas. ماشي احكم تيري etc. Non, c'est un jeu اللي تخدم فيه راسك على ليميتا كيما دوكا رانا اونفوي في à الدار proximité d'un objet. راني حاصله دوكا في السلوم دونك راني طالعه جو بونس وي Oui, effectivement, bravo, bonne déduction. Voilà, دنا يقدم لي زوبجي ومن بعد غادي عابزه على كاري باش تيكتا غادي عابزه فوالا باغ اكزومبل دوكا لقيتي غالات دافوان دوكا هادي غالات دافوان كي تنقص لك لا سونتي ناكلها نجبدها فوالا اكزاكتومون المؤونة سيتي با اون بلاغ Et bon, maintenez, pour ouvrir votre sacoche, maintenez droit. Ah, je vois une personne. Mita, voilà, abzé à la X. Alors, on a besoin de X. Voilà, راكي كليتي راكي تشوفي لا جوج تاع السونتي تاعك طلعت. Exactement. Et il y a plein de petits détails. Par exemple, بعديك دير دي تروك تاع او لا لا كوا كي ترفد الكوبوي تاعك تروح دير دي باند وشلو دير دي ميسيون انكس اللي يزيدوا وينقصوا لك في لا ريبوتاسيون et في لي كاباسيتي تاعك فيزيك سا سوا دي كاباسيتي فيزيك سا سوا لا كاباسيتي تاعك باش تفيزي باش ايتترا والعفسه المليحه في هذا الجو سيك خدموه دون لي موندر ديتاي سكريبت تاعه كاين واحد لي ديتاي مي مونس دوكا مالوريزمون ما نقدرش نوري لكم كلش مي باغ اكزومبل كاين واحد لو ديتاي اللي انا عجبتني كاين واحد ا مومون دوني تلاقاو بواحد لا كابان فيها واحد السيد وليدو ويدومونديو لك لا ميسيون دوموندي لك تقتلو باباه انا ما تسقسينيش سي جو مور ما تولي من بعد ابري زعما نقولوا زعما جابتك طريق عاود جست على هذيك الدار اي بيان تلقى الولد يدفن في باباه وي سي دي ديتاي هاد لي ديتاي صغار كي فون لو شارم تبع نقطه صفراء فوالا فهمت الكونسيبت نقطه صفراء با تو سي حبيت نكسبلوري البلاصه با في طون بليزير مي بلا العود ديالك تموتي باسكو تقدري تموتي alors شي بروش باس وي دونك وسكريبتي دون لي مود وكاين دي ديتاي بزاف وكيما باسكو العواد كيما باغ اكزومبل هنا تقدري تدي عود تقدري تسرقي عود تاعك شي واحد تما كاريمون نبداو قراي واش يقول لك من تحت alors je pense qu'on va monter le cheval là Arthur va voir machin fouille la maison on a peut-être raté des trucs donc عاود حكمت المانيطه باسكو لالا مولاتي شويه ثقيله كيما نقولوا تتعلم كوميم نقط لا غاليت ابي سور با بور لي اوبجيكتيف اون كور قال لك روح لاغرانج روح الاستابل تريونغل بور انتراجير فوالا تحل لاغرانج تاك تدخل تاتي واو ça commence هنا الدبزه ديريكت دوكا باسكو الضرب هنا امانو اوبا حيت سي ليكستري دو لافيون هكذا لازم الو L2 pour centrer la caméra دونك لو باسكو هكذا تعذبهم باش يمدوا لك بعد هذيك عندك لتحت فرابي هاي ليك كيستيوني تسقسيوه بريفير كيستيوني قراي لي واش هو يقول سقساه قال له وين راهو صاحبو يقندالو وي قال له il est avec les autres dans un ancien campement de mineurs فوالا دونك اون غرو فوالا تضرب به باش تضربو باسكو نو باش قد ما تضرب به قد ما اكزاكتومون فوالا اكزاكتومون وهكذا بلو تا دي انفورماسيون بلو تمشي في الجو باغ اكزومبل كاين دي فوا وين كي ما تكونش عندك اون انفورماسيون وحنا نضربو في باطل فوالا je suis désolé, mais... Je dois te taper. Et par exemple, شوفي هذا دوكا كي تلقتو قلع فوالا قلع et ben capable ça va impacter scénario. C'est-à-dire que لو كان par exemple لو كان قتلتو وما خليتوش يروح par exemple une quête واحده اخرى ما تديبلوكاليش صح كاين اون ميسيون شفالها لو كان كي تلقي بنادم هذاك البنادم اي تو سرا ريكونيسون ويعطي لك واحد العفسه من بعد في الجو كي تلاقاي به تعاود تلاقى به اكزاكتومون تعاود تلاقاي به يقدر يروح يبيعك effectivement c'est possible donc tout dépendra donc هذا فاش عجبني في Red Dead Redemption 2 سيك chaque choix عنده ان امباكت chaque عفسه ديريها عنده ان امباكت voilà exactement Mais en gros, ما قدرناش نمشيو بزاف pour cet épisode. Mais en gros, أنا personnellement, نمدلو un 8,5 sur 10. cool. Voilà, نمدلو un 8,5 sur 10. هذاك ال 1,5
Parce que ما نقدرش نديو 10 sur 10 voilà هذه c'est impossible de 10 sur 10 اتفاقية تاع الشغل لا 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 parce que non non impossible de 10 sur 10 خويا العزيز ça c'est sûr mais voilà parce que fait quelques bugs physiques malheureusement ما قدرناش نشوفوهم دوكا مي سي دي تريك فوني تقدروا تكتبوا Red Dead Redemption bug تشوفوهم تموتوا بالضحك c'est quelque chose de pas mal. Donc, un mot de la fin. Eh ben, franchement, j'ai aimé. Si c'est à refaire, ben, de l'expérience, bien évidemment. Mais sinon, voilà. On a la fin et on va faire un autre jeu. Let's play, Inch'Allah. Je vais essayer de. قولوا est-ce que لعبتوا Red Dead Redemption وشنو هو رايكم فيه؟ Ouais, تحتها en commentaire. Et j'espère que vous avez aimé l'épisode. Tchuss, bye bye. Ciao, salam. Donc, فهمتي à la base. هيك تصوتي بالكانون على بعض انا نعرف نلعب شو ما حبيتش نحرق روحي قبيله فاهم عارف هذاك المام تاع هذاك حلوش هكذا علاش درنا هكا